تی روحانی دستے ارکسی گیوارا داسی وائدہ زالانی وشتی میختی بدی ہیں واپارن سرو سہانی نیل و ماغذار آبتیا سجو ہیں گزی زندانی وہ مرغ داستگاں اقرارا تازہ بھی تمہیں روحانی منگو رشم دوستیا جانسی چیٹ تا شوکانی شہر ماغو عاشقی چانٹا لاشتو ولدی داستگاں سیالانی مرغ محبتو دوستیا جڑسا میسر آزمانی جان سدمنا چنستا ماخو شہ مرید برانی لیلا مجنو کاریا ما ہردوں بھی سگوں دیوانی یرو شے وزار نہیں سنے انزی بھائی سمے چمانی مرغ سنگتی سدنا خرچہ ماخصا لکانی کارت سوکڑی در ملکی ویڑو مندری سونانی جرو چپلو جو ہیں خوشبو ان کو جاپانی تیسرا شاعر ما کارتا نش مغرتیا سجی ہیں کباب گوشدانی نشتو ماخ مرغ پجیا محفل فرشتن دوستانی میں سارو انشورا لایا ما انبار لاہ تسکانی مرغ میں بھانکرو جھولیے پیرا کشت تھی ڈکانی دل میں آپتی لگ گڑتا جو ولڈنگ آسنو لوہانی میگا آپتی بھروسہ محبت کہنوی سچانی آختو نیامگی چمچایاں ڈراما کام تھا دروغانی سیا کام چولا دھتارا اذا سیا کام چول ہاسیا کام چول دھرتی آباد بے حیا ملکانی نیاما مارواں کوششیں دوستی زندگی ایشانی نیٹا راہ براں زارارتا مرگیں چوکری شوکانی نیرا مرغ خان ہوا ناراض موجھائیں تمام مستانی لوگ مردمان دھتار تو بھانتیاں خود شیطانی منڈو گور رنجائیں استی رابطہ فونانی نیٹاں لڑتی شیداں کا دیر الک ہے دیمنی کسجشی بنا سندھنا جاہے ڈسم کوہنی خانو کپتنی گنتیاں بھتا لاغر ساہنی بڑزا آزما دیر بھی تا جالا گلزمی تڑکینی جزی تتری سادائی جانا جرنتی سیگانی اشت چوروا سنگارک چیٹک چل میں ریشانی بھتا دال تو بیماریں اصول جھیڑوں تھوے چکینی مردہ مرغ وزتا پھر بھی دا ورنہ صورتی شوکانی لیلا مجنو بیتی ہیں چوک شہ مرید برانی گوشتی شاہ یار مجبوراں یار حال میترا ایمانی بازیں وزتو گنتیاں دلشی الکھا بلانی کاٹاں ٹکٹا جھانسے گا برواں ویزا گراں اربانی برواں زیارتا حجے گا کشنکاراں وخدا ٹاہنی ربا بیت اللہ ٹاہیں تا ادا ہند ہرکسی سوالانی ڈوکی دلا چلائے کاٹاں سبزڑی زہرانی گرداں واپسی آرو شاک راضی بھی منا مستانی رنگو رابطہ میرندا چ بیاہ چمکلو چیڑانی مرغا گومگو راضی کا ہما مست توکلی سگانی گڑدا دستے پیر تو خانوا نیکھن دو اکھوں شاعرانی ترا خانم شاعر نیک دو تی کاراں وخدا ٹاہنی شاعری من جنا مرغا پا تریلا تبرو پجنی گوش نندو اشکنی گورا گو ہما ہیڑتیا نگوش وجنی نی منڈو اشکمی پیرا یا چنست ترا انسانی انصاف عدل تی دست دو فیصلہ روحانی ڈان خان ہوا کو چی غلطی رسی تمنا مستانی تئی واسطہ شوروشیا چکردا سی قربانی ہر شے کے ترا درکار د پابند تئی ٹوکانی تی سے دستو روشیا پرواہ کوئی خرچانی دکان رل سو ہیلا کام موڑیں گبرو شوکانی پابند تھئی انجما پروا نسبی گوہرانی کاتک نیشواں چرانا روسی گونتی جنگانی سنگت بھادریں پجیا روح پوشن فرار کوہانی خانو تو سنگلے مردینا نیک ترسو خوفینی تئی چکا تمام شوکی یک ارتھی گونتگو روحانی گوہران نسبی سارتیاں پروا نستی ڈکانی نیے ایتر زالکارا قدر نستنا مردانی شواتا اکلا اولا کے سمجھدار مردمان چارنی شوار پر میش گوخ یا ڈولے قیمت یک نمالانی ایسا فیدلا ہچین افسوس ایتر زالانی شوار ایسما چننا سمجھک بھادر مردانی اشتو داس خانوا اولی یار ودی سکانی مردا نام تا مرغے گا اشت سنگتی منڈانی پر تھدے بھی سے سادہ ہے بھروسہ فید روغانی مشامن ودی غلطیا برو مشامن ودی غلطیا بڑزو بارگے مستانی گڑبیا چور وا راضی کا اشیا ہندر جن دی سے ڈکانی خان ہچنے مردے نہ شیتا اکلے نادانی اس فیصلہ آباد